grammaire, réduction et expansion de la phrase. اختصار وإطالة الجملة. J'observe et je découvre. Rami a mangé. Rami a mangé des pastillas à Agadir. Le train est parti. Le train est parti de la gare de Fès pour aller à Marrakech. Quelle est la différence entre la phrase A et la phrase B? La phrase A et la phrase B. La phrase A est minimale et courte. La phrase B est plus longue, elle est enrichie et tendue. كنلاحظوا بأن الفرق ما بين الجملة الأولى والجملة الثانية. رامي a mangé. رامي أكل. رامي a mangé des pastillas à Agadir. رامي كلا البسطيلة في أكادير. كنلاحظوا بأن الجملة الأولى مختصرة مركزة والجملة الثانية طويلة بزاف مجبدة غنية بالمعلومات. Quelle est la phrase qui donne le plus d'informations? شنو هي الجملة فيهم اللي كتعطي معلومات أكثر؟ إذن واضحة هي la phrase B. Que peux-tu remarquer pour les deux autres phrases? شنو تلاحظ في هاد جوج جمل أخرين؟ Le train est parti. Le train est parti de la gare de Fès pour aller à Marrakech. نفس الشيء. جملة C مختصرة. جملة D طويلة غنية فيها أكثر معلومات أكثر من جملة اللي قبل منها. La phrase C donne moins d'informations que la phrase D. La phrase A et la phrase C ont-elles un sens? Bien sûr qu'ils ont un sens. عندهم معنى. هي جمل كاملة غير هي ما عندهاش معلومات بزاف. Qu'a-t-on ajouté dans les phrases B et D? شنو زدنا على B و D باش ولاو طوال؟ Les phrases B et D sont beaucoup plus riches. غنيين بزاف أكثر من الآخرين. Il apporte plus d'informations. كيعطيو مجموعة من المعلومات أكثر من الجمل الأولى. Entoure les phrases qui ne peuvent pas être réduites. دورنا على الجمل اللي ما تقدرش تزيد تنقص منهم شي حاجة لأن إلا نقصتي منهم شي حاجة ما تبقاش جمل تامة جمل ذات معنى. هنا le joli téléviseur est accroché au mur du salon. التلفازة الزوينة لاصقة في الحيط ديال الصالون. هذه فيها بزاف ديال المعلومات نقدروا نحيدوها. هنا les garçons aiment les consoles. ما نقدروش نحيدوا les consoles لأن تبقى les garçons aiment الدراري الصغار كيبغيو شنو لي كونسول. ما نقدروش نحيدو لي غارسون ما نقدروش نحيدو لو فيرب لانه هو الاساسي في الجمله. اذا هذه سي اون فراز ريدويت ما عندك ما تزيد تنقص فيها. لو تران هنا لي غارسون ام لي كونسول هي الدراري الصغار كيعجبوهم هذوك الالعاب بحال بلاي ستيشن بحال اكس بوكس بحال هما لي كونسول دو جو. لو تران ا غروند فيتيس رول ا توت الور. القطار اللي عنده سرعه كبيرة كيمشي بواحد السرعة متناهية سرعة كبيرة أيضا. l'ordinateur est indispensable. الحاسوب هو أساسي وضروري. إذن هذه هي الجملة اللي مختصرة اللي نقدروا نحيدو منها والو. le train à grande vitesse roule à toute allure. نقدروا هذه إلا بغينا نختصروها نقولوا le train roule à toute allure ولا نكتفيو غير ب le train roule راه عندها معنى. Le joli téléviseur est accroché au mur du salon. هنا نقدروا نقولوا le téléviseur est accroché au mur. نحبسوا. إذا لاحظنا عرفنا بأن الجملة المختصرة هي اللي فيها كلمات أساسيين ما نقدروش نقصوهم باش تبقى الجملة تامة وعندها معنى. هنا قال لك encadre les phrases minimales. عطا دير مربع على الجمل الأساسية ما كاينش تفاصيل. هنا à l'aéroport le passeport est indispensable. هنا جواز السفر ضروري بلا ما نزيدو هاد الإضافة هادي. اون نيكري كلمة تنقص فيها نحن نكتب حنا كنكتبو. لي باساجي سو بوسكول المسافرين كيتزاحموا بيناتهم ما عندك ما تنقص فيها. ليلى اي اوتيس ليلى مضيفة الطائرة ما عندك ثاني كذلك ما تنقص فيها. جو ريتيان une phrase minimale جملة مختصرة ne comporte que les mots essentiels ما فيها إلا الكلمات الأساسية اللي ما نقدروش نقصوها وإلا ستصبح جملة غير تامة. exemple il voyage فيها sujet plus verbe. هو يسافر عندها معنى. tu fêtes ton anniversaire le sujet verbe et complément هادو كاملين essentiel ضروري لأن قلنا tu fêtes quoi ton anniversaire. وكي بغينا نطولها نقولوا tu fêtes ton anniversaire le mercredi prochain à 15h مثلا.
Une phrase étendue, جملة مجددة طويلة, est une phrase à laquelle on a ajouté. هي جملة اللي ضفنا ليها des groupes compléments. مجموعات ديال المكملة. Pour la rendre plus précise. باش نعطيوها معلومات أكثر ونردوها أكثر تحديدا. واحد exemple, chaque année à Salé. شحال زادت منها. Chaque année à Salé, on décore avec soin les grandes cierges. هذه كاملة. نقولوا الجملة اللي أساسية هو on décore les grandes cierges. هذه هي الأساسية. هذه كاملة. كل سنة بسلا بعناية avec soin. Complément, chaque année هذا complément de temps, circonstanciel de temps, de lieu, circonstanciel de lieu ou de manière. هذا ديال الكيفية. إذا لاحظنا بأنهم ما فيهمش هاد الإضافيين باش كنطولو ما كنطولوش كومبليمون دوبجي ديريكت ولا انديريكت. هادوك أساسيين في الجملة. ولكن هادو لي كومبليمون سيركونستانسيال هما اللي كنكملو بهم الجملة اللي بغينا نطولو. ندوزو للأسئلة الأخرين. Réduis les phrases en supprimant le plus de compléments possible. نحيدو هاد الفراز هادي نحيدو من هادوك الإضافيين نزيد المعلومات الإضافية نخليوها غير مينيمال. Demain, ils prendront l'avion pour aller à Ouarzazate. هنا ils prendront l'avion, tout simplement. غدا غادي يشدو الطيارة باش يمشيو لورزازات. غادا يشدو الطيارة. Tous les jeudis, كل خميس, après l'école, بعد المدرسة, nous partons à la campagne. كنمشيو للبادية. Nous partons à la campagne, tout simplement. Hier, البارح, les enfants, الدراري, ont fait leurs valises, صاوبوا باليزاتهم, جمعوا باليزاتهم, pour partir en colonie de vacances. باش يمشيو في رحلة ديال العطلة. Les enfants ont fait leurs valises, هذه هي الأساسية. Ajoute, هنا العكس, ajoute des groupes compléments pour former des phrases étendues. عندك جمل مختصرة تردها جمل طويلة. Les oiseaux chantent. تقدر هذه اختيارية ممكن دير أي حاجة المهم هو ما تغلطش. Les oiseaux chantent sur les branches des arbres. تقدر تعطي النوع واش من oiseau واش من النوع ديال oiseau مثلا la nuit ولا la journée la matinée. Les oiseaux chantent sur les branches des arbres. كاين العصافير كيغنيو على أغصان الأشجار. Papa se rend à son travail. الوالد رجع للخدمة ديالو. Papa se rend tous les jours كل نهار à son travail à 7h du matin. ممكن تزيد أي حاجة بغيتيها. Je m'évalue. Encadre les phrases minimales. عطرب دير مربعات على الجمل الأساسية. Chaque dimanche كل أحد il va au zoo. كيمشي لحديقة الحيوان avec ses amis مع صحابه. نخليوها لا فراز مينيمال هي il va au zoo. هذه هي لا ريدكسيون الصحيحة ديالها. On travaille ما عندك ما تنقص فيها. نحن نعمل. Les feuilles tombent. الأوراق تسقط ما عندك ما تنقص فيها. Ce soir سليم et Nabil vont au restaurant. هنا نحيدو غير ce soir اللي هي اللي زايدة هما هادو ضروريين سليم et Nabil مقدروش نقصو شي حاجة. vont مشاو فين مشاو au restaurant يعني au restaurant راه complément d'objet indirect ضروري في الجملة لأن كاينش تكونش الجملة كاملة فين مشاو الله أعلم. إذا مشاو للريستورون ضروري يكون كاين ماشي بحال لي كومبليمون سيركونستانسيال. réduit ces phrases pour les rendre minimales. اختصر هاد الجمل باش تردهم كيقتصروا على الكلمات الأساسية. les dromadaires avancent القوافل ديال الجمال avancent en petits groupes paisibles sur un océan de sable. كيتمشاو كيتقدموا في المسير اون بوتي جروب مجموعات صغيره مساحه sur un océan de sable في واحد المحيط من الرمال. Les dromadaires avancent. هذيك هي الجمله الاساسيه. Les enfants s'amusent sur le sable chaud de la plage. الدراري كيستمتعوا في الرمله السخونه ديال الشاطئ. Les enfants s'amusent. هذه هي الاساسيه. Une fois par semaine مرة في السيمانة سليم جو فوتبول. سليم كيلعب الكرة avec ses amis مع صحابو كيلعب الكرة مع صحابو. سليم جو. هذه هي الأساسية. La phrase réduite هي هذه. La phrase minimale. Ajoute des groupes compléments pour former des phrases étendues. هنا العكس تاني عاد كذلك. J'ai voyagé. ممكن دير hier j'ai voyagé avec mes frères et mes sœurs. ممكن دير أي حاجة أخرى إضافية. Les hôtels sont complets. الفنادق عامرين. Pendant cette période, في هذا الوقت من de vacances ديال العطلة, tous les hôtels كاع الفنادق de cette ville ديال هذه المدينة كيكونوا عامرين. sont complets. هكا كملنا الدرس.